دعا ظہور امام زمان پڑھیں. بسم اللہ الرحمن الرحیم. ولی سلوات ہو مجلس دی قبولیت واسطے بلند سلوات پڑھو. الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات. اشرف الانبیاء والمرسلین دسو کوئی نام لیکن وہ مینو تھوڑے جہ
محسوس ہوئے ہوں طبیعت کی خرابی تو سن سمجھ لیا نا بھائی اور تھوڑا جا دس حسن بیٹھا ہے خوبصورتی پندرہ ماہ رمضان انج بیٹھا ہے کیوں بیٹھا ہے حسن بیٹھا ہے خیرات لینے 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 میرا مولا حسن آ رہا آباد رہو حسن بیٹھا ہے خیرات لینے میرا مولا حسن آ رہا ہے او میرا مولا حسن آ رہا ہے تین تن کیوں نہ عید منائے منائے تین تن کیوں نہ عید منائے بکیا ہے پنج تن آ رہا میں مشتاق شاہ جمیا تو اعتراض چپ کر دو یہ مطلب ہے تسا ہی جمے ہو میں ہی جمیا تسا ہی جمے ہو اصا جمے تو گواڈی جمے جڑا جمے وہی اوقات نہیں ہوں جو کلو نال محمد نال مقابلے چاہ رہے محمد ہو رہے جڑا جم دے چالی دیہ ماں نو چھٹیاں مت پر نماز مت رکھ روزہ مت قرآن نو ہاتھ پہ لائے چھٹیاں چالی دیہ جی ہاں یہ ساری اوقات جی میں مدینے ڈٹھے پندرہ ماہ رمضان نو آقا حسن علیہ السلام دی آمد ہوئیے سیدہ دے ویڑے اتھے منظر کیسا ہی دہلیز مرتضی ہے طہارت طواف میں بسم اللہ آباد رہو زندگیاں تھوڑیاں بسم اللہ دہلیز مرتضی ہے طہارت طواف میں دہلیز مرتضی ہے طہارت طواف میں کعبہ بنی بطول ہے عصمت طواف میں کعبہ بنی بطول ہے عصمت طواف میں ایک آپ داک گرد عبادت طواف میں ایک آپ داک گرد عبادت طواف میں ہے انما یرید کی آیت طواف میں ہے انما یرید کی آیت طواف میں نسل بطول کا یہ فقط بدکار ہے نسل بطول کا یہ فقط بدکار ہے فرزند ہے نماز میں مارو زدار ہے سلامت رہو زندگیاں تھوڑی چھوڑ دیتا ہے مالک زندگی دراز کر لیکن نعرہ لائندہ انہیں آ رہے
مالک دی زندگی دے نال فرمایا او دا میری آخری حسرت ہے ایو نارا مریندا ودوا تے میری روح نکل وے انشاءاللہ حسین یار دی حسرت پوری ہو سی سیدا دی عظمت دا قصیدہ میری کیا اوقات ہے کہ میں بی بی پاک دی عظمت آکھا کہ میں سنا لئی اسا نام لے وے ہیں ساری کوششیں وہ اسا کر رہے ہیں اجازت کی خاطر محمد کھڑا ہے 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 محمد کھڑا ہے سیدا محمد کھڑا ہے اجازت کی خاطر محمد کھڑا ہے اجازت کی خاطر سنی محمد کھڑا ہے خدا جان زارا حقیقت میں کیا ہے بسم اللہ زندگی میں تواڈیاں اچھا اللہ گواہ نے اسا ذاکروں نو پتہ سارا لگ دے حاضر ذہن نال کون بیٹھا ہے تے غیر حاضر کون ہے اسا جان کے بندیاں دسیں دے نہیں اجازت کی خاطر محمد کڑا ہے خدا جان زارا حقیقت میں کیا ہے اجازت کی خاطر محمد کڑا ہے خدا جان زارا حقیقت میں کیا ہے خدا جان زارا حقیقت میں کیا ہے نبی کہہ رہے ہیں کہ خیر النساء ہے نبی کہہ رہے ہیں کہ خیر النساء ہے قرآن کہہ رہا ہے حجاب خدا ہے بسم اللہ زندگیاں تواڈیاں اسا شیعہ دا اصول ہے اسا انے کوئی بندہ چاکھے آئے سچا تا اسا کدی نہیں منیا اسا سچا اونو من دے ہیں جنو قرآن آکھے سچائی نے یا علی یا علی سارا دماغ خراب نہیں انے کئی وکھائے تو تا بڑا سچا ہے نا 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 ایک بندہ بیٹھا کے مدینے سارے سچے رہا دے میں کہ میں نہیں منے دا ہاں وہ جا کے کمال ہے بھئی مدینہ نہیں میں کہ یہ بھی مدینہ جڑا پاک رسول دا مخالف ہے اونوں میں سچا کوئی نہیں مندا اودے نال میرا سلام دعا ہی کوئی نہیں میں کوڑے نوں نہیں مندا میں کہ سارا مدینہ سچا نہیں اس کے کمال دا تو صحیح اودے میں کہ قرآن تو پوچھ دے ہیں کتنے سچے مبالا پڑیا تا صرف پانچ سچے بسم اللہ سیغا ہی سارا جمع دا ابنا نا و ابنا کم و نشا نا و نشا کم و انفس نا و انفس ٹھیک ہے نا تیار بھی سارے ہیں سن لو رہی تیار ہیں ساری زندگی میں سارے تیار ہیں ایتا پاک رسول نو آدس ہے جناب سلمان بے سارے تیار ہیں فرمایا ون اعلان کر جیندہ اسے ہمنا ہے اس اتھو جے ماں دی گود کو لے کے ہونتے ہیں جھوٹ نہ بولے ہو پگڑیاں بدھیاں لا کے بندیاں رکھی ہیں پورے مدینے جو پنج ٹرے اگے اگے آقا محمد مصطفیٰ ایتھے مولا حسین علیہ السلام انگلی دے نال مولا حسن علیہ السلام آقا محمد مصطفیٰ دے پیچھے سیدہ سیدہ دے پیچھے مولا علی علیہ السلام یہ ترتیب اللہ اور پاک محمد دی طرف انجائی ادھر اعتراض نہیں کرنا کیونکہ آقا چاہتے ہیں میری دھی دے قدمہ دا نشان ہی کوئی نہ ویکھے یہ وجہ
نہ چھوڑا تو میرا بھائی جدو پائتن پاک ٹوڑے کائنات جھکدی پئی ہے تے سلام کرے دی پہاڑ جھکدے عیسائیاں دے پادری ڈٹھا او دا کہ نہ کریا مبالا ان آخیا نہ ہر شے ختم تے ختم ہوے سی جزیا پیش کرو پیرا تیار ڈٹھے سائیں سے تواڈے نال کوئی مقابلہ نہیں کرنا بس تسا سچے ہو سرکار نے فرمایا پھر عیسیٰ نو اللہ دا پتر نہ آکھو انہاں آکھے جی سانو ساڈے حال تے چھوڑو سانو ساڈے حال تے چھوڑو اسا تواڈے نال مبالہ نہیں کرنا مقابلہ نہیں کرنا تسا سچے ہو سرکار نے فرمایا پھر میں محمد فردا چوتھے آسمان تے عیسیٰ بیٹھا آکھو تا اے آدم کیا سرکار فرمائے دین مبالے میں اپنے آباد رہو سلامت رہو سرکار پر فرمائیں دین مبالے میں اپنے جسے تم پہ سر کہہ رہے ہو خدا کا جسے تم پہ سر کہہ رہے ہو وہ مریم نے زہرا کے در سے لیا ہے ایسا شیر سنا ہوا حیران کر دے سا احمد پور سے آل علی نے بندے آ دن شیعہ صحابہ نہیں مندے توبہ کرو بندے آ وہ شیعہ ہی نہیں جڑا پاک محمد دے چنگے صحابی نوں نہ منے ایسا بدماش نوں نہیں مندے صحابیاں دے نو کر رہے تو جو یزید نوں صحابی آ کے شیعہ منے دے نہیں اپنے پیر دے قاتل نوں منے دے نہیں منے دے ایسا کوڑے ہن قرآن ہی دسے دا پیا اصحاب النار یعنی ایسے صحابی ہیں جڑے جنتی ہیں ایسے بھی ہیں جڑے جہنمی ہیں تے جڑا جہنمی نو سلوٹ مار بیٹھا صدقہ اسے دان ویسی نال لے جدے ویسی وٹکا خدا ہی ویسی بندہ اوے ایسا سوچ سمجھ کے ایسا صحابی اسے نو چنگا مندے ہیں جڑا پاک محمد دا تابع دار ہوئے تے جڑا پاک محمد دا دشمن ہوئے انو اللہ ہی چنگا نہیں جاندا قرآن ہے جدے سیندہ پہ اے جہنمی ہے تے ایسا ہی انو کاک نہیں منے دے جی کوئی کچھ جہاد ہے تے کوئی کچھ جہاد ہے اودے ذہن تے یزید بھی رضی اللہ پتہ نہ لگ گیا بھئی کی معیار ہے دے اس بندے دے ذہن آ صحابی دی عظمت ساڈے کول سن میں شیعہ میں ذاکر تے میں سید میں پیپر دا بھائی توجہ نال ذہن حاضر کر کے بھائی جان ذہن حاضر کر کے میرا شعر سننا ہے میں گل کڑی پیا دا صحابی کوئی بے شرابی نہیں ہے شرابی کوئی بے صحابی نہیں ہے دل تا میرا فرید کہا دے میں دارن ہاتھ لاوا لیکن میں محسوس کردا میں میری طبیعت اتنی فٹ نہیں اج واہ واہ کیا بات ہے فقیر ہو فقیر ہو تیرا سالم گل پائی نہ دے فقیر تو واہ واہ پھر سنا بھائی صحابی کوئی بھی شرابی نہیں ہے شرابی کوئی بھی صحابی نہیں ہے سلام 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 یا صحابہ کرام صحابی کوئی بھی شرابی نہیں ہے شرابی کوئی بھی صحابی نہیں ہے شرابی کوئی بھی شرابی نہیں ہے شرابی کوئی بھی صحابی نہیں ہے شرابی کوئی بھی صحابی نہیں ہے مگر جو بھی زہرا کا دشمن ہوا ہے مگر جو بھی زہرا کا دشمن ہوا ہے وہ شیطان سے بھی بڑا بے حیا ہے Oh!
بابا جی وہاں ایک قطر یاد آ رہا. اچھا اچھا. زہرا کے دشمنوں کے مقدر سے خوف تھا. زہرا کے دشمنوں کے مقدر سے خوف تھا. نہ زخمی ان کے جرم کی پوری سلام. واہ یا علی بچ دے نہیں ہوں. تو اندازہ کر اتنی مدت مولا علی چپ کی تھی. بڑی مدت حوصلہ میرے مولا جان کہندا ہے ہی کوئی نہ. تے ایک دیوار آئی نو روز دی تے ممبر لگا پیا لکھاں دی تعداد بندے ویکھن والے. جو اج علی باندا کتھے پوڑیاں تے ایاں جڑی مک گئی ہیں. مولا آئے تسا ٹائم ویکھنا ہے قصیدے ڈھیر نہیں ویکھنے بھائی. اذاکر بیراون کر دسے نا بھائی میں ٹائم او کچھ پڑھسا جڑا ہوندا ہے چونکہ ایتھے ہوندی حاضری تے میری حاضری ضروری ہے. میں آ گیا بھرا کول تے اے جناب ہن واریاں تے لانی ہوندی ہیں نا. بندے سوچیندے پین پہ علی باسی کتھے. جو ایک دو ایسے بندے ہیں جن نے کہ ہن کلین بنایا اس نے میں پوڑی تے موکے تلے وچ آ کے پاس علی اگے وی اڑے جڑا نا نہیں کریندا جتھے جا ملے تے باہ ویندا. ہن اج مولا ہے تے بندے کہ او آ گئے. دل دی دھڑکن تیز ہو گئی. مولا نے آندے پہلی پوڑی تے قدم رکھے او تے بندے کچھ وچ ہور دے ہور ہو گئے. مولا دوی پوڑی تے وان تری پوڑی تے اٹھائی آ بیٹھے جتھے پاک محمد باندے. چند بندے آخ ہوئے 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 نبی علی چاہتے. سرکار نے فرمایا جدو میں نبی علی موہر تے سوار ہوں اس وقت تو سننے آئے. اے تن اتھے تے نبی باندھے ہیں میں موہر نبوت تے سواری کیتی. تو میرا بھائی بارو کھڑے ہیں تے ملنگ انہاں قصیدہ چایا تے میں اودی سطر پڑھدا پیا. ہائے نبی دے گھر دی گل آئی نبی دے گھر تے آ گئی ہے نبی دے گھر دے گل آئے نبی دے گھر تے آ گئی ہے نبی دے گھر دے گل آئی نبی دے گھر تے آ گئی ہے نبی دے گھر دے گل آئے نبی دے گھر تے آ گئی ہے. سکتا اس ویلے کوشش کر سا جی پڑھی گیا تھا.
برکا بوش ازیرا دیا تھیا وچ دربار بلایا تطہیر نشین شہزادی اگوا کی دیان کے پیچھے بسم اللہ بلوی سین کٹ کے راضی ہوئے ہاتھ پکڑے میں مرن دیو یا انسان آخو ایک گل آخ دو لوگوں دے برکا پوش بھی آدھے اسیر بھی آدھے آدھے 15 سال ہو گئے میں پولیس ملازم 15 سال کئی دربار گئی ہے جد کا پھر پتا کوئی نہیں جن ویچی وال نہیں آ جدا برکا پوش اسیران دیا تھیا وچ دربار بلایا تطہیر نشین شہزادی آنکھوں کی دیان کے پیچھے کئی بار گیا رگو کی دربار چہرا ایک بین ہو تھلے تھلے میں پردہ بس دعا دینا 5 سال بعد اس سال میں شام گیا 5 سال بعد ہر سال شام ویندا میں ایک دن نہیں گنے ہوں اتنی واری ہو گئی نہیں نوکری دیا نا جس لیے سڈ لینا لیا پہنچ وے نا 5 سال بعد گیا ہاں شام 200 بندے دا کافلا ہی جڑا پوچھتا ہی میرے کو کتنے کھڑی رہی ہیں سینی کتنے ہے تخت میں ایک ایک نو دسیا وہ اچا تخت ہے اتنے سامنے کھڑی رہی اے یا نبی دا سر دفن مزار ہے میں کہ اج بھی تسا ایک کالینا دے اوتے بھی ہاتھ لایو جتھے سینی کھڑی رہی ہیں وہ جگہ رو رہی ہے اور تو پتہ لگ سکتا آمد پورا لیا ایک منظر کسی کرنی چونکہ ذاکر میں اسانو مولا اے ڈیوٹی دیتی ہے تو انو او دیتی ہے ایک کھڑیان سینی اگے دو امام نال پیچھے 4 سال دی معصومہ پیچھے جناب فضا سادات دی موسنا اور جناب فضا دا پردہ لے کے وڈی سین کھڑے وڈی سین دا پردہ لے کے چھوٹی سین کھڑے اس انداز نال کھڑے پردے دار انہاں دے وچ علی اکبر دی اماں ہی کھڑے علی اصغر دی اماں ہی کھڑے امیر قاسم دی اماں ہی کھڑے اے اتھو کھڑے قاتل گزر دین میرا پڑھنا سوکھا ہی تو سن لے او خالی نان گزر دے کئی دے ہاتھ وچ علی اکبر دا سر ہو نہیں کوئی علی اکبر دا سر کوئی غازی دا سر جا کے تو گزر دے اتھو انعام لین دے سر اتھے رکھ دے اتھو حسنا لنگوین دے تے ماما چپ کر کے رو چھوڑے نہیں ہے سیمر بے غیرت نترے میری انعام دے ہے سکے ہے یزیدہ دے ماریا تے ایک مظلوم ہے رسدا کیوں ہے آپ نے مر ونجیا شمارا کیا نہیں تینوں کہیں غلط دسے میں ایک نہیں ماریا
کتنے مارے نی. اللہ اکبر, مکر نہیں سکتے, آپ اقرار کیتا ہے. اس نے دربار چوش مارا دئی یزید سامنے, او آدھائی میں جمعیت مستور دا قاتل ہاں, میں کعبہ دین دا ڈھائے, میں ریت گرم دے بے کے دے کئی واری عرصے. ماتم کری بھائی ماتم, ملک نہیں دس, ملک نہیں دس, وہ تو شفتین.